مدائن جي. منهنجي مدائن جي جڏهن ڪلهه پريان پيئي. ڪڏهن ڪو ساقي نه ٿيا ڏوراپو ڏيئي. ڀٽ جو گهوٽ لطيف چوي ساجن سڀيئي. منهنجون ڍڪيون ڍول ڍلايون يا الله. يا الله جل جلاله يا رحمان يا رحيم يا ڪريم رب او مولا اڄوڪو سائين سائين عاشق رسول عاشق حسين سائين قربان علي سهتو سائين بادشاهه بابا سائين جو اڄوڪو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. او مولا توکي محمد و آل محمد جو واسطو ٿئي. قربان علي سائين کي او مولا سائين جا لايا سجايا فرماء. قربان علي سائين کي سائين جي ڀائرن کي ڀينرن کي امان مٺي کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. قربان علي سائين جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن اهي پوريون فرماء. جيڪو سائين جن امام مولا امام جعفر صادق عليه السلام جو نياز به ڪندا جا جن مومنن مولا جو نياز ڪيو انهن جو خير نياز غلامي خير انهن جو ڪيل نياز پنهنجي بارگاھ ۾ قبول فرماء. قربان علي سائين کي مولا امان مٺي کي ۽ قربان سائين کي مديني ايران عراق شام جي زيارت نصيب فرماء. سائين جي ڀينرن جيجل منهنجي ڀينرن کي ان جي ٻچڙن کي قيامت تائين آباد فرماء. اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. سائين محمد اويس ملڪ سائين کي پڙهائي ۾ ڪاميابي ڏي هن کي وڏي خضري حياتي عطا فرماء. غلام محمد سيال سائين کي محمد هاشم سيال سائين کي قيامت تائين آباد فرماء. سائين ديدار احمد سيال سائين محمد بلاول سيائين کي پڙهائي جو شوق ڏي انهن کي پڙهائي ۾ ڪاميابي عطا فرماء. غلام شبير آرائين سائين کي سائين جي ٻچڙن کي امام سجاد جو واسطو ٿي صحت صحت ڏي وڏي حياتي عطا فرماء. او مولا جيڪي بيمار آهن. انهن کي شفا عطا فرماء. بي اولادن کي اولاد عطا فرماء. بي روزگارن کي روزي عطا فرماء. غلام شبير عباسي سائين جا قبلا سائين سيد جعفر شاهه بادشاهه سائين جا ٻچا گهر آباد فرماء. او مولا سڄي سنڌ ۾ سڄي پاڪستان ۾ سعودي ۾ ايران ۾ عراق ۾ شام ۾ فلسطين ۾ مصر ۾ هر شيعه مومن شيعه سني جي گهر لک صلواتون پڙهيون وڃن اها اڄ دعا قبول فرماء. هر سني شيعه مومن کي صلوات پڙهائڻ نصيب فرماء. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره.